موبائل دی مصیبت جݙاں دی آئی ہے، عذاب تے پئے ڳئے ہیں، ڳڑے وات آئے کھڑے ہیں۔ ایندا فائدہ تھوڑا ہے، ایندا نقصان زیادہ ہے۔ کیڑھی شے دا؟ الواؤ۔ اے جیڑھا تساں خوش تھئے ٻیٹھے ہو، ظاہر ہے میاں مٹھو بݨی ٻیٹھے ہو، تے اے پتریں دھیریں کوں گھنوا ݙیندے ہو، آپ تباہ کیتی ویندے ہو اولادیں کوں۔ اے تہاݙی اپݨی مہربانی ہے۔ جوان دھی کوں جو گھنوا ݙتے تھی، ہنجے کالج ویندی پئی ہے، کم آسی۔ اے نتیجہ کیا نکلݨا ہے؟ مہربانی تے تہاݙی اپݨی ہے ساری۔ اللہ سمجھ عطا کرے، اللہ ساکوں فتنے کنے بچاوے، اللہ آزمائش کنے بچاوے۔ دینی تعلیم تربیت نوے کریندے، نماز نوے سکھیندے، اخلاق نوے سکھیندے، مسیت پتر کوں نوے گھن آندے، موبائل گھنوا ݙتے وے بس۔ گیماں پیا کھیݙیندن۔ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ ہݨ جیڑھی مصیبت ہے موبائل وچ ہے، نماز ہے موبائل وچ ہے، روٹی کھاؤ اے وچ۔ اتھاں حرم شریف جو ویندے ہیں، اتنی کوفت تھیندی ہے ساکوں۔ موبائل چائی ودن۔ مواجہ شریف تے سلام پڑھدے کھڑن، موبائل نال اتوں تے چائی کھڑن۔ ایمان نال ݙسو، ایندے دل وچ نبی دی محبت ہے؟ پچھوں فون کر کے ݙسیندے پن، میں اتھائیں آیا کھڑاں، میں طواف کریندا کھڑاں، میں سلام پڑھدا کھڑاں، توں ݙیکھ۔ ایندا مطلب ہے تیݙی توجہ تے پچھلے نو، اتھاں تے کائے نہیں۔ انا للہ و انا الیہ راجعون۔ جیڑھا بندہ اتھاں موبائل استعمال کریندے، مواجہ شریف تے فوٹو بݨیندے، اے بے ادبی پیا کریندے، نبی دا دل ݙکھیندے۔ اے تہاکوں پتہ ہووے۔ اساں سچے بندے ہیں، سچی ڳالھ کریندے ہیں، بھاویں کوئی راضی تھیوے، بھاویں ناراض تھیوے۔ ساکوں کوئی ڳالھ دی پرواہ کائے نہیں۔